السلام علیکم۔ واجہاں، یونس واہگی شوہاز ردبند کتاب تہلیں جوز و انور صاحب خانی ٹیلیفون قصہ۔ سندے ونتگ کہ گوشتی، من ترا وتی گد پہ استری ءَ داتگ انت، تو منی کوٹ سوتک و شلوار زران بدئے۔ تو منی کوٹ سوتک و شلوار زران بدئے۔ زی پون کت مردمیا کہ من اشکت تو وتی لوگ سوتک و پہ منا 14 گونی پر دیم دے۔ زران قیامت روچ ترا دیاں۔ درس پہ سرے، بلے مروچاں یک مردیں آدم و یک جنین آدمے پون منی چمان وابی برتگ۔ یک نیمی بلے چو بے موسمی ہور گوارگا انت۔ دومی نیمگا فون منی سرا گرندگا انت۔ یک شپے من عشاء نماز وانگا اتوں، فون ٹلنگوکی ٹلنگ ٹلنگ کت و من ٹلنگتی، من نماز پروشت، بزاں جلدی سلام ترینت۔ ہلو، ہلو۔ بزاں منی گوشاں جنی آدمی توارے کپت۔ من گوشت، بلکہ رانگ نمبر جست کت۔ کیا لوٹے؟ کیا لوٹے؟ گوشت، تو کئے؟ اے کئی لوگ انت؟ گوشت، اے منی لوگ انت۔ منی نام بیبگر انت۔ گوشت کہ من ترا لوٹاں، منی نام سدو انت۔ دگہ آئی ءَ چے چے گوشت، آ ہبر نہ بنت و سدو ہر روچی ٹیلیفون ءَ منی لوگ ءَ، منی لوگ بانک شیکگ ات۔ دومی نیمگ ءَ دراتک گٹیں مردمے منا وہد بے وہد فون کنت کہ دگہ برے اے راہ ءَ بگوزئے من تئی پادان پروشاں۔ تئی پادان پروشاں، تئی کوپگ ءَ دیاں۔ من گوشاں کہ کجام راہ ءِ نام ءَ، کجام راہ ءِ نام ءَ دیمگے گوشئے؟ تو وت شر زانئے۔ من گوشاں منی گناہ چی انت؟ من کجام ردی کتگ کہ تو من ءَ راہ ءَ گوزگ ءَ نئیلئے؟ منی پادانی پروشگ ءِ رندا ئے۔ گوشت کہ من دگہ ہچ نہ زاناں۔ تئی مرگ ءُ منی بدنامی بیبگر۔ بینگ چانگ انت، بلے کاروان وتی راہ ءَ رونت۔ بینگ چانگ انت، بلے کاروان وتی راہ ءَ رونت۔ ترا پریشان بوگ ءِ ضرورت نہ انت۔ اے وڑیں پون ہر کسی سرا کاینت، کس چرتی نہ جنت۔ مروچی من دیست ترا ٹیلیفونی ءِ بیماری انت، پمیشکا وہدے کہ پون ءِ گھنٹی ٹنگت تو چیردیم بئے، آلیٹ جنئے، پلپٹئے، اے دراہ ٹیلیفونی نشانی انت۔ ہر یک مردمے تئی لوٹ بزاں لوکل کال ءَ چہ 1000 کلدار ءَ برز بنت یا ڈنی لوٹ ٹرنک کال 2000 کلدار برز ءَ بنت۔ کیلیفورنیا ءِ جراثیم آئی ءِ سرا ارش کن انت۔ آسر تئی وڑا چی، آسر تئی وڑا بیت۔ بیبگر ءَ گوشت، طبیب ہما انت نادراہی ءَ زانت۔ نادراہی ءَ ہما طبیب زانت کہ علاج زانت۔ بگوش باریں، ٹیلیفون ءِ علاج چی انت؟ بیماری ءِ سبب تو من ءَ گوشت، لازم ترا ایشی ءِ علاج ہم معلوم انت۔ من گوشت کہ شی برکتاں ہالیگ نہ انت۔ اول منی جست ءِ پسو ءَ بدئے، تو روچے چون برا تئی لوگ ءَ چہ دگرانی لوگ ءَ پون روت؟ جست پسو بدئے کہ تو روچے چند بران ءَ تئی لوگ ءَ چہ دگرانی لوگ ءَ پون روت؟ آوا، اے تو شریں جستے کتے۔ من ہمے 15، 20 رند ءَ تئی وڑیں واجہ ءِ برات ءُ سنگتانی دپی جست ءُ سلامی کناں۔ بازیں پون من وت تب نہ کنت۔ 10 ءُ 12 بران ءَ روچے تئی نشار بزاں مراد ءِ مات وتی دزگواریں ہمسران ءَ پیتاری کنت۔ مراد زاناں کلاکے شش ہشت پون کنت۔ یک کلاکے شش ہشت پون کنت۔ باز نہ کنت؟ بیبگر ءَ پہ ایمنی ءَ پسو دات۔ من گوشت، بیبگر، دگرانی پون تئی سرا کاینت ہم تو پریشان ئے۔ گوشت، تئی پون رونت پدا بل کاینت ہم تو پریشان ئے۔ گوشتی، بلکل، بلکل۔ من گوشت، تئی ٹیلیفونی ءِ علاج من معلوم کت۔ وت ٹیلیفون ءَ لاٹری کن، وت ٹیلیفون ءَ لاٹری کن۔ زر ہم رسیت، جان ہم چٹیت۔ بیبگر ءَ گوشت، کولیگ انت تئی سوجے، بلے ٹیکس ءِ بندوبست ءَ تو وت بکن۔ ٹیکس ءِ بندوبست، ٹکٹ ءِ بندوبست ءَ تو وت بکن۔ من گوشت، منی کار سوج دئیگ انت۔ من وتی کار کت، نوں تو بزان تئی کار۔ من پاد اتکوں کہ بیبگر من ءَ منتوار بوت ءُ داں دروازگ ءَ چار قدم ءَ منی ہمراہ بوت۔ بازار ءَ دکان ءِ ڈکی ءِ چیر ءَ کرسی ءِ سرا ٹیلیفونے ایر ات۔ تمب ءِ سرا یک ڈڈیں کاگدے سرا نبشتگ ات، وش نصیبانی واستا لاٹری پون نمبر 805، ٹکٹ 10 کلدار نقد۔ لوگ لوگ ءِ ضرورت، ٹیلیفون نمبر 805، لاٹری ٹکٹ 10 کلدار، ٹیلیفون نمبر مفتی۔ درخواست دئیگ ءِ تکلیف نہ منت ءُ سنت۔ ٹیلیفون نمبر 805، لاٹری ٹکٹ قیمت 10 کلدار۔ کسے کہ لاٹری ءِ نبشتانک ءَ وانیت، آ بیبگر ءَ چاریت ءُ کندیت۔ بیبگر کندوکانی کندگ ءَ گندیت ءُ کندیت۔ بیبگر کندوکانی کندگ ءَ گندیت ءُ کندیت۔ کبلیں سے روچ گوست، چاراں داں سربونژ بانژ ءَ گد لیگار، جند لک پلک انت۔ بیا بیبگر ترا اللہ بیاری۔ بدے حالاں، لاٹری کدی بوگ ءَ انت؟ من پہ وشدلی ءَ بیبگر وشاتک کت ءُ بیبگر گوں مزنیں ہژمے ءَ گوشت، آ سری ٹکٹ تو بزور، داں تو ٹکٹ نہ زورئے لاٹری نہ بیت۔ آ سری ٹکٹ تو بزور، داں تو ٹکٹ نہ زورئے لاٹری نہ بیت۔ من پہ مزنیں واہگے اتکگاں۔ بزور، اے تئی ٹکٹ انت۔ چہ دیا سرگوز۔ من گوشت، بیبگر منا پیسرا دو ٹیلیفون وت ہست، من ٹکٹ ءَ چون کناں؟ بلے بیبگر ءَ منی ہبری ہچ گوش نہ داشت ءُ ٹکٹ منی سر ءُ بہتانی مشت ءُ گوشت، بیگاہ ءِ 4:30 ءَ منی اتاک ءَ بیا، بیا ہمودا سورنی بہ بیت۔ سورنی بہ بیت، بیگاہ ءِ 4:30 ءَ۔ بیگاہ ءِ 4:30 ءَ من پہ بیبگر ءَ شتوں۔ ہمے امیت ءَ کہ مہلوک ءِ مچی ءِ سبب ءَ من کمے دیمتر بہ باں، پرچے کہ نوکیں چیزے سورتی بوگ ءَ انت۔ نوکیں چیزے سورتی بوگ ءَ انت۔ بلے اودا ابید چہ بیبگر ءَ دگہ کسے نیست ات۔ ڈیھ بیبگر، 5 بج ءَ را 10 منٹ کم ات، مردم کجا انت؟ ادا کسے گواہی نہ دنت، لاٹری کدی بیت؟ بیبگر ءَ کندت ءُ گوشتی، مردم اتکگاں، لاٹری انوں بیت، پکر مکن۔ من وتی عینک ءِ کانچ گوں دزمال ءَ ساپ کتاں۔ چپ ءُ چاگرد ءَ چارت، یکیں بیبگر ءَ گنداں، دگہ کسے ظاہر نہ انت۔ نہ مردمی ساہگے، نہ برمش ءِ توارے۔ اناگہ بیبگر ءِ توار منی گوشاں کپت، مردم من ءُ تو ایں۔ 2000 ٹکٹ من جوڑ کتگ، ٹیلگانی مٹے۔ یک دانگے بہا نہ بوت۔ اولی نمبر ءِ ٹکٹ منی زرت۔ آخری نمبر ءِ ٹکٹ ترا داتہ۔ بلوچ پہ زبان مروچی لاٹری ضرور بیت۔ بیبگر ءَ دو کاگدی چونڈی زرت، یکی سرا نبشتہ کت ٹیلیفون نمبر 805، دومی سرا نبشتہ کت خالی۔ دوئیں کاگد آئی ءَ یکیں وڑا پتات انت۔ دوئیں کاگداں چادر ءِ تہا کت انت ءُ مرادی توار جت ءُ بیا مراد جان، لاٹری ٹکٹ بکش۔ مراد دست چادر ءِ تہا برت ءُ یک ٹکٹی دستی گپت، دستی کت ءُ گوشتی، بیبگر ءِ دستی دات۔ دومی گوشت ءُ منی دستی دات۔ دومی کشت ءُ منی دستی دات۔ ما دوئیناں وتی قسمت ءِ کاگدانی پچ کنگ ءَ بنا کت کہ کئی قسمت ءَ من ءَ مراد ءِ توار پچ لرزینت۔ بگر واجہ، بگر واجہ، بگر واجہ، بگر۔ من بلیگ بوتاں۔ من بلیگ بوتوں۔ اناگہ بیبگر منی سرا مج بوت۔ من ہم سروں پیش وارت۔ من جلدی پاد آتکوں، چاراں داں بیبگر ءِ چم پسوی انت، استالاپ انت۔ 100 زھگ ءَ یکے ہم نہ جنت۔ مراد ءَ آپ آورت، من آئی دیم ءَ چنڈت۔ من مراد ءَ را گوشت، تو پادانی دل ءَ لتارین، من پہ دستانی دل ءِ لتارگ ءَ بیبگر ءِ دست چست کت ءُ منی چم ہما کاگد ءَ کپت کہ بیبگر ءِ دست ءَ ات۔ کاگد ءِ سرا نبشتہ ات، ٹیلیفون۔ من مراد ءَ را ڈاکٹر ءِ رند ءَ راہ دات ءُ وت بیبگر ءَ ہوشارگ ءِ وڑ وڑیں کوشست اوں کت۔ بیبگر لنٹ سرگ ءَ لگت انت۔ بیبگر لنٹ سرگ ءَ لگت انت۔ ہلو، من بیبگر اوں۔ بیبگر رانا، رانا ولد بیبگر۔ بیبگر رانا ولد بیبگر۔ بیبگر جواب آتک۔ ہلو، ہلو، پاد بیبگر، ترا چون بوتے؟ آواز آتک، ہلو، ہلو، ہلو۔ ڈاکٹر ہم آتک، آئی ءَ گوں زانتکاری ءَ چارگ ءُ ٹپاسگ ءَ شروع کت۔ دیر رند بیبگر ءَ چم پچ کت۔ ہلو، ہلو، ڈاکٹر ءِ دراہیں جستان بیبگر ءَ یکیں پسو دات۔ Hello doctor. Hello doctor باز پریشان ات۔ ڈاکٹر ءَ وابی سوچنی بیبگر ءَ جت۔ دمانے پد بیبگر واب کپت۔ ڈاکٹر ءَ گولی ءُ دوائی چٹی ءَ نبشتہ کت ءُ منی دات کہ دوان گولیان بگر بیبگر وارین۔ ورگ ءَ پیسر ڈاکٹر ءَ منی گوشاں ہلوت کت کہ بیبگر ءَ نروس بریک ڈاؤن بزاں ہوش چپی بوتہ۔ ادا علاج مشکل انت۔ بیبگر ءِ علاج ءِ خاطرا مزنیں شہرے، مزنیں اسپیشلسٹے گورا ببر۔ اسپیشلسٹ یعنی متخصص گورا ببر۔ خدائے قدرتاں ہمے روچا گوریچ ہم چہ سلالہ ءَ اتک ات۔ گوریچ ءَ بیبگر ءِ حال دیست، ہچ مہتل نہ بوت۔ شت ٹکٹے گپت۔ دومی روچ بیبگر گوں وتی خاندان ءَ بالی گراب ءَ سوار بوت ءُ علاج ءِ خاطر ءَ کراچی ءَ شت۔ گوریچ ءَ وتی کمائی ءِ 52 روچ ءِ چھٹی پہ بیبگر ندر کت۔ بلے ہچ بیبگر نہ سنگ جنت، نہ دژمان دنت۔ بلے ہچ بیبگر نہ سنگ جنت، نہ دژمان دنت۔ بازار ءُ میتگاں گردیت، دستی گوشا انت، توارا جنت، hello, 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 hello. ہمے پیم بیبگر ہلو ہلو کنان رپت۔ ہمدا ہلاس بی ماہتاک بلوچی، کوئٹہ، 1996، برج مئے۔ منتواراں واجہ عبدالغفور دیورخاص کون ملنگ۔